بلوچ ءِ راجدپتری پجارے۔ بلوچ کئے انت؟ بلوچ چہ ازل ءَ بلوچستان ءِ جہمننداں اگاں ناں، یا ایشاں چہ دگہ دمگے ءَ لڈ ءُ بار کتگ ءُ بلوچستان ءَ اتکگاں؟ بلوچانی نزیکی گوں کجام راجاں انت؟ بلوچانی بنکی دمگ کجام بوتگ؟ اے وڑیں بازیں جست انت کہ یک بلوچے ءِ ذہن ءَ سرکشاں۔ بلوچانی بابت ءَ بازیں زانتکار ءُ راجدپتر نویساں نبشتہ کتگ ءُ آیاں بازیں گپے دیما آورتگ۔ ما ادا بلوچانی راجدپتری پجارے پیش کنیں۔ یک لیکہے ایش انت کہ بلوچ سامی پدریچاں۔ اے لیکہ چہ درستاں پیش پروفیسر جارج راولسن ءَ پیش کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ لبز بلوچ چہ بیلوس ءَ در اتکگ۔ بیلوس بابل ءِ بادشاہ بوتگ ءُ اشرا تاریخ نمرود ءِ نام ءَ ہم یات کن۔ اے لیکہ بلوچ راجدپتر نبیس سردار خان گیشکوری ءَ زرتگ ءُ دیما برتگ۔ ہمے وڑا سید محمود شاہ بخاری اے لیکہ ءِ ہم پلہ مرزی کنت۔ مولانا نور احمد فریدی ءِ خیال ہم ہمیش انت کہ بلوچ عرب آں۔ سر ہولڈچ ءِ لیکہ ہم ہمیش انت کہ بلوچ عرب آں، بزاں کہ بلوچ سامی پدریچ انت، گوں عرباں ہم دروشم ءُ ہم گوناپ انت۔ لہتیں اے ہم گوشیت کہ 2000 سال پیش مسیح ءَ ایشاں لڈ ءُ بار کتگ ءُ بلوچستان ءَ اتکگ ءُ جہمنند بوتگاں۔ اے لڈ ءُ بار چہ عرب دمگاں بوتگ۔ بلوچ راجدپتر نبیس جسٹس خدابخش بجارانی مری ہم بلوچاں سامی پدریچ گوشیت۔ بلوچ بندپتری شاعری کہ ما آئی ءَ کلاسیکل شاعری ءِ نام ءَ دئیں، اودا ہم بلوچ حلب ءِ جہمنند انت ءُ گوں عرباں نزیک انت۔ بلوچ کلاسیکل شاعری ردا بلوچ شام ءِ دمگ حلب ءِ جہمننداں ءُ حمزہ ءِ اولاداں۔ بلوچ حضرت علی ءِ مرید انت۔ کربلا ءِ جنگ ءَ یزید کہ امام حسین ءَ شہید کاں، بلوچ چہ اودا زہر کن انت ءُ کایاں کرمان ءِ دمگ ءَ جہمنند باں۔ ءُ پدا چہ اودا میر جلالان ءِ سرکماشی ءَ بلوچ لڈ ءُ بار کن انت، دیم پہ مکران ءَ کایاں۔ اے وہد ءَ بلوچ ءِ 40 ٹک باں۔ پدا وت ماں وتی جنگانی سبب ءَ بلوچ لڈ ءُ بار کن انت، دیم پہ سندھ ءَ رونت ءُ لہتیں ماں پنجاب ءَ روت ءُ جہمنند بیت۔ یک لیکہے ایش انت کہ بلوچ ایرانی پدریچ انت ءُ بلوچستان ءَ اتکگ ءُ جہمنند بوتگ انت۔ اے لیکہ بازینے ءَ دیما آورتگ کہ بلوچ ایرانی ءُ ترکانی پدریچ انت۔ لانگ ورتھ ڈیمز گوشیت کہ بلوچ ایران ءِ کوہنیں دمگانی یک شپجاہ ءُ روچجاہیں راجے ءُ آ گوریچانی پارس ءِ دمگ ءَ جہمنند بوتگ انت۔ سر آر برٹن ءِ لیکہ ہم ہمیش انت کہ بلوچ ایرانی انت۔ ابو القاسم پردوسی کہ شاہنامہ پردوسی ءَ نبشتہ کن، اودا بلوچاں کورش دوم ءِ پوج ءَ ہوار بوگ ءِ ذکر ءَ کنت۔ آ وہد ءَ بلوچ گیلان ءَ جہمنند انت۔ عربانی بازیں راجدپتر نبیسی ءَ بلوچ کرمان ءِ کوہی دمگانی جہمنند گوشتگ انت۔ گنگو پسکی گوشیت کہ بلوچ دریائے ہزر ءِ تیاب دپانی زرباری نیمگ ءَ جہمنند بوتگ انت۔ ڈاکٹر نصیر دشتی ہم بلوچاں بلاشکان یا بلاشکان ءِ جہمنند لیکیت ءُ گوشیت کہ دریائے ہزر ءِ دمگاں جہمنند بوتگاں ءُ چہ اودا یک جتائیں پجارے ءَ گوں دیما اتکگاں۔ بندات ءَ آیان ءَ بلاشچک گوشتگش، پدا آ بلوچ ءِ نام ءَ کرمان ءَ نامدار بوتگ ءُ دیما اتکگاں۔ ہمے وڑا جان محمد دشتی نبشتہ کنت کہ بلوچ چہ میان ایشیا ءِ آریائی زبان گوشوکیں قومان انت، انچو گوشنت کہ اول سرا آ ماں بلاشگان ءَ سر بوتگاں، بلے کجام دور ءُ باریگاں ماں آ دمگ ءَ اتکگاں، المی زانگ نہ بیت۔ ایران ءِ ہخامنشی شاہانی زمانگ ءِ بازیں نوشتانک ءُ کتب ءَ درکپتگ انت کہ ماں آہاں بلاشگان ءِ ذکر انت کہ ہمے دمگاں ایرانی شاہانی حاکمی بوتگ۔ ہمے نوشتانکاں ہمے دمگ ءِ یک راجے ءِ ذکر انت کہ آئی ءَ را بلاشچکش گوشتگ۔ بلاشگان کیسپین زر ءِ مغرب ءُ کوہ کاپ بزاں کاکاسس ءِ زرباری دمگ بوتگ ءُ بلاشچک چہ ہما ہپتیں قومان انت کہ آ دمگ ءَ جہمنند بوتگ انت۔ بلاشگان برزند ءَ بگر داں ورتان ءَ در ءَ ہمے دمگ انت کہ اے دمگ ءَ ارس کور ءِ جہلی بہراں بگر تاں بردا، بیلکان، ورتان ءَ بگر جروان ءُ برزند، ارن، مغان ءَ در ءَ اے دراہیں دمگ بلاشگان گوشگ بوتگ۔ بلاشگان ءَ عربانی الگار 653 بعد مسیح ءِ دوراں کردانی ہم ذکر انت کہ عرب کماندار ءَ گوں آ ہند ءِ ایندگہ ٹکاں ہمے عہد ءُ پیمان کتگ کہ عرب آہان ءَ چہ کردانی دہشت ءُ الگار ءَ رکیناں۔ ہمے دور ءَ رند بلاشگان ءِ ذکر ہچ تاریخ نویس ءَ نہ کتگ، گمان ہمیش انت کہ اے دمگ ءِ نام بدل کنگ ءُ مغان کنگ بوتگ۔ عرباں چہ پیش ہمے دمگ ءَ ایران ءُ یونان ءِ جنگانی سبب ءَ علاقہ ءِ راج ءُ ٹک پہری بوتگ انت ءُ بلوچ ءُ کرد چہ آ دمگاں درتکگ ءُ دیمش پہ سیستان، کرمان، مکران، توران ءَ داتگ ءُ کرد دیم پہ اسیریا ءُ میسوپوٹیمیا ءِ دمگاں شتگ انت ءُ تاں روچے مروچی ہما دمگاں آباد ءُ جہمنند انت۔ اے ہمے دوران انت کہ بلوچ چہ بلاشچکا یا بلاچکا بلوچ ءُ آہانی زبان چہ بلاشچکی ءُ بلوچکی ءَ بلوچی بوتگ۔ لہتیں زانتکار گوشیت کہ بلوچ مکران ءِ کوہنیں جہمنند انت۔ اے لیکہ درستاں چہ پیش ماکلر ءَ پیش کتگ ءُ گوشتگ کہ بلوچ مکران ءِ کوہنیں جہمنند انت۔ ہما زمانگ ءَ کہ یونانی ادا اتکگاں، اے دمگ ءَ را گدروشیا ءِ نامش داتگ، بلوچ ہمے زمانگ ءَ ہمودا آباد بوتگ انت۔ مولانا عبداللہ دیرمانی ءُ قاضی عبدالصمد سربازی ہم بلوچاں مکران ءِ کوہنیں جہمنند سرپد باں۔ آ گوشنت کہ آ زمانگ ءَ مکران یک آزاتیں ریاستے بوتگ ءُ مکران ءِ سیمسر داں سندھ ءَ بوتگ انت۔ پدا وت ماں وتی جنگانی سبب ءَ اے دمگ پرشت ءُ پروش ءِ آماچ بوتگ ءُ جاہانی نام بدل بوتگ انت۔ اے لیکہ ہم لہتے مردم ءَ دیما آورتگ کہ بلوچ ہمے دمگ ءِ بزاں کہ مکران ءِ جہمنند انت ءُ میدین راج ءِ بہر انت۔ یک لیکہے ایش انت کہ گوں بلوچاں بازیں راجے ہوار بوتگ ءُ آ بلوچستان ءَ اتکگ ءُ جہمنند بوتگ انت ءُ ہمے راج مرچی بلوچ گوشگ بنت۔ اے بابت ءَ ڈاکٹر شاہ محمد مری نبشتہ کنت کہ بلوچ بن اصل ءَ آریائی ٹک ءَ گوں بندوک انت۔ بلوچ ءِ تہا لہتیں عرب ہم ہوار کپتگ ءُ لہتیں ہما انت کہ بلوچستان ءِ کوہنیں زمانگی جہمنند انت۔ ڈاکٹر شاہ محمد مری گوشیت کہ آریائی قوم یک رندے بلوچ سرڈگار ءَ نیتکگ، بازیں رندا کم کم ءَ آیان بوتگ ءُ گوں بلوچاں ہوار بوتگ انت ءُ پمشکا بلوچاں آریائی رگ مان انت۔ ڈاکٹر حمید بلوچ ہم گوں بلوچاں بازیں راجانی ہوار بیگ ءِ گپا کنت۔ آ گوشیت کہ بازیں ٹک بلوچستان ءَ اتکگ ءُ جہمنند بوتگ انت ءُ گوں بلوچاں یکجاہ بوتگ انت۔ اے درگت ءَ ڈاکٹر حمید بلوچ نبشتہ کنت کہ بلوچانی تہا ہما دراہیں راج ہوار انت کہ آ جتا جتائیں وہد ءُ پاساں اتکگ ءُ بلوچستان ءَ جہمنند بوتگ انت۔ ہما راج کہ اے زمین ءِ اصل جہمنند انت، آیاں آریان، دراوڑیان یا دراوڑی نام ءَ توار کن انت۔ آریانانی ہندوستان ءَ چہ آیگ ءَ پیش اے سرزمین ءِ دودمان ءِ واہند ہمے راج بوتگ۔ اشانی بلوچستان ءَ ہست بوگ ءِ درور مروچی ہم بازیں دمگاں دست کپیت۔ اے راج مہرگڑھ ءِ جہمنند انت ءُ مزنیں دودمانی ءِ واہند انت۔ اے راج ءَ ہما ٹک ہم ہوار انت کہ آیانی کار دریاوردی بوتگ، بزاں کہ مید۔ بلوچانی تہا ہما راج ہم ہوار انت کہ آیاں ساز ءُ سامان اڈ کتگ ءُ استاکار ءِ نام ءَ زانگ باں۔ کوہی دمگانی شپجاہ ءُ روچجاہیں ٹک ہم ہوار انت۔ یک ٹولی یے چہ ہندوستانی آریائیان انت، یک ٹولی یے عربانی انت کہ سندھ ءِ سرا الگار کنگ ءِ وہدا اے دمگاں اتکگ ءُ مکران ءَ نشتگ انت۔ اے پدریچ ءَ عرب ہوار انت۔ یک ٹولی ءَ ہما بلوچانی انت کہ نوشروان ءِ پوج ءَ گوں اڑ ءُ کڑا پد دریائے ہزر ءِ دمگاں لڈ ءُ بارش کتگ ءُ کرمان ءُ پدا مکران ءَ اتکگ ءُ جہمنند بوتگ انت۔ یک ٹولی یے گلامانی انت کہ آ چہ اپریکا ءِ زنگبار ءَ آرگ ءُ مسقط ءَ ءُ پدا چہ مسقط ءَ مکران ءَ آرگ بوتگ انت۔ اے 18می کرن ءَ اتکگ انت۔ گلامانی یک ٹولی یے ہندی مرہٹان انت کہ آ ہم بلوچستان ءَ آرگ بوتگ انت۔ اے دراہیں پدریچ معاشی ءُ راجدپتری حساب ءَ دیما اتکگ انت ءُ مروچی بلوچ گوشگ بنت۔ بلوچی plate form YouTube channel.